سلطان سے براپاسی و غب ہوتے اسو شیرون واری داگی نرست و بمبار را غوارو زد بمبار سے دو غزلو نوام چه هر سڑے پکی دخکولی خیال ساتی خیر دے لگ دنا زولی خیال ساتی دا مامش پیر درگت پکی لگ دیر شو دا بللی و نابللی خیال ساتی بے وینا پردی خیرات کی مشرک لی لگ دا دغا بی خوتی لی خیال ساتی پاخیرہ کی مخکولو تا درخواست دے تا سوم دا کورو کلی خیال ساتی او خام خواب کی چلوی عبد الستارا پا میپل کی ناس دغلی خیال ساتی یو بل غزل لتا وام سوک چی دیار سر آگئی جنگوی گورا تا پہ دیکھ میں وہ بورے خان نہیں دغا خود جنگو لنے بھی دا گورا خار کی خاریان آگئی جنگی رنگونے والے ورکری او داغی مقابلی کی گی ٹورنمنٹو نے کی گی سوک چی دیار سر آگئی جنگوی منگری مار سر آگئی جنگوی املگرو داغی او خیرن تا بور رہی دا مزیدار سر آگئی جنگوی او تا سو اگر ڈاکٹر لی دلے کنا چی دا بیمار سر آگئی جنگوی سا جیبا گونتے وقتو نرال زامن دا پلار سر آگئی جنگوی پری دا سی پروت بھی بیتا پوسا پکی دا تاندار سر آگئی جنگوی بے پا قرآن او پا طلاق دوکا کو دا دکاندار سر آگئی جنگوی او ملگرو دا غماشوم نپوئی گی اب دا ستار سر آگئی جنگوی بابو تا خواست کن بابو سلطان تجراشی او سو شیرون او تووی او اگر پسی بمبار سے افتاف ہوا لکوما زائی بناگی نرست منگ سخا شہران پاتی دی جان یوسف زیبا ورو مہم شاہ باورو دسوری نظم با مہم شاہ وی نظار بیری کات کئی بابو سلطان تا خواست کن بخن افارم جی دو شہر دا بمبار سے بدا تواما نگ دی او ڈاکٹر ہم ہر یو بیمار تا گارا نگ دی او کو غوی پرنگ خستی او چو حل کئی نو کسابی کا چکار تا گارا نگ دی اور نور صفت دا نور دا کل با صفت در تسو کما گیر اس پی نشی خوار تا گارا نگ دی کمر بار سدے لڑکوئی لڑکوئی خبر مروشی پخلاشی لڑکوئی زوانی کی خبر خیر پہ دیکھی لڑکوئی مزہ دا کئی چی پلار سا دادا وائی چی کم زی پلار سا دادا شی لرکوائی چی پخلی کی دا خیر خبر نوی که دا طول کلی بابا شی لرکوائی چی خیری در تا کئی عبد ستار روز پیر خدا کلی دیا شی لرکوائی او وائی دا گمراہ رات لپا لار سکلو کی ندی پریک دا وائی انتظار سکلو کی ندی که ویڈیا شو دیر خدا بزا ندو خو بخانه نا گناگار سکلو کی ندی کریشتا ہے ماشنا اس پر خپا شید جو خور کلی تیار سکو کی ندی لازم ہوئی او دل بٹک پا جگر در کی بیو دی نیول لمار سکو کی ندی پا ایمان جی بردائی منی در کو گوکی دو سانے تاندار سکو کی ندی نا ملک جی بدی دیر چل نزد دو خور دیر اول دقرزدار سکو کی ندی مخی سطل سرات دستار دل دیر تبارو بار سکو کی ندی دیز رقیب سر پا جنگم جانان نرا پاسی افسوس خلاصی دا پارو مشران نرا پاسی دلوکی جاز دے چھے پکو اللہ کی نخب دیجی دے رہے کئی کار سن سنے مسلمان نرا پاسی بس دا یو نمبر شیر مز بی آسیم خطر